ولایتی حالاں دے، تو کدی اتکگے چہ ولایتاں؟ ما پیری اتکگاں، مرچی منا سئے روچیں۔ شہر تو من دپا کپتے، من مشوکی زیر بدے۔ ولایتی تو دکان تہا پیداکے، مشوکے بزرتیں۔ زانا اے دکان والا مشوک بہا نہ کن؟ منا کلا گون نیستیں۔ عماد، او عماد، مشوکی زیر بیا۔ مشوکا بدے ولایتیا۔ ما اڑے چشیں کنجوسکیں مردم ہچبر نہ دیتا۔ پیری چہ ولایتا اتکا، مشوکے وتی واسطہ نزیر۔ اے زراں چے کنے؟ اے زر تی درداں نہ ور۔ اے تی اے وڑا کنجوسکی من لوگا شام سبارے ہوں نہ وا۔ عماد تی گپ راستاں، اے بلاہیں کنجوسکے، اے پمیشکا سیر نہ کن منی زر رواں۔ چشیں شوم شانزم ہچبر نہ دیتا۔ آ پردل، تو چہ فرقہ بانے کجا روگا ئے؟ تو صحیح نہ ئے ولایتی اتکا؟ من روگا آں ولایتی چارگا۔ برے من تو دوئیں رویں ولایتی چاریں۔ انا من نیاں گوں، منا بنا جاگہ ایں۔ تو برو بلکہ ترا سیٹھ صابون نہیں دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چی حال ایں؟ ٹھیک ہے، برابر ہے، وش ہے، طبیعت وش ہے تئی؟ الحمدللہ۔ ولایتی حالاں بدے، جوڑ وش ہے، سفر تی وش بیتا؟ خیر وش ایں، الحمدللہ، سفر وش بیتا۔ ولایتی تو چو کو، یا گورکے وارت و دومی سرجائی پشتا ای کو۔ اے گورک موا، اے منی سبارگا۔ آ گورک میں اے کو، آ منی شام ایں۔ او ولایتی، اے زراں تو چی کنے؟ تئی کرا زر و کوتیں۔ بلے افسوس گپے، تئی شام و سبارگ گورکیں، منا سلامی تئی گورا۔ او منی شام سبارگ میں گورکاں۔ من چہ تو سبارگ امیدی داشتا۔ تو چی اشتم پسے کشتا تو داتاں تین کتناتگے؟ گڑا ما و شما نوں چطور کنیں؟ مئے گوں شمئے دستا ہچی نبی، پرچا کہ مئے گورا زر نیست۔ او یار، شما راست گوشے۔ مرچی اگاں مئے گورا زر ببیتیں، ما دینار علاج وت کتگا۔ او یار، بے روزگاری ءَ سد نالتیں۔ نوں مارا شمارا وڑے الم کنگی۔ اڑے یار، ما پہکا بے حالاں۔ ما وتا وسرا دل سیاہ کتا۔ ولایتی چہ ولایتاں اتکا۔ ما شما اے رونے ولایتی کرا، مارا ناامید نکن۔ او ولایتی سربا، تو ولایتی ہبرا کنے؟ ولایتی زی گوں من امید دکانا دوچار کا۔ زانے چے گوشتے؟ چی گوشتی ترا؟ منا گوشتے، منا مشوک گونے، منا مشوکی زیر دے۔ انگتا تو ایرا چہ کورے حیدرا لوٹے؟ او آسپ پرید، شما راست گوشے۔ پیسریں روچا من شتاں ولایتیا گوں جوڑی ڈڈی کناں۔ او ولایتیا دو گرک وتی کرا ایر کتگا۔ یک گرکے وارتی و دومی گرک سرجاہ پشتا ایر کت۔ گڑا من ولایتی جست کت کہ تو چش کت؟ ولایتیا درائینت کہ ای گرک من وارت، ای منی سبارگیں، و آ گرک من ایر کت، آ منی شامیں۔ ولایتی ہمشی۔ اے زرپچی، بلے بلاہیں کنجوسکے، پمیشکا سانگا پہ کسی نزیری۔ گڑا ما شما رویں حاجی دولت گورا۔ حاجی دولت یک شریں مردمے و پدا غریب دوستیں مردمے۔ گڑا ما شما انی چیا ماتلیں، برنے نی دیر گوستا۔ السلام علیکم۔ سلام ڈاکٹر۔ شکر، تو وش، طبیعت وش؟ شکر الحمدللہ۔ ہاں ورنا، شما چے لوٹے؟ تو صحیح ئے و سرپدے، دینار خدا بخش دیریں نادراہی ءِ آماچیں و سکیں غریبیں مردمے، ما لوٹیں کہ آئی ءِ علاج ءَ بکنیں۔ ما تئی درا بلاہیں امیدے زرتگ ءُ اتکگیں کہ تو مارا ناامید نہ کنے۔ اے بلاہیں ثوابی کارے شما کنگا ئے۔ زر خیر من انی ادا وا بازیں گونے، 50,000 گونے، شما بزیرے۔ اللہ خیر کنے۔ تئی باز باز مہربانی، منتواراں۔ گڑا نوں ما رویں۔ وش ایں۔